تساں سوشل میڈیا نے ذریعے، چاہے او ٹک ٹاک ہے، چاہے فیس بک ہے، چاہے یوٹیوب ہے، چاہے واٹس ایپ ہے، چاہے انسٹاگرام ہے، جس نے ذریعے تساں سنتا ہوسی ہے کہ ساڑے بہت ہی پیارے بھرا، دوست انیس بھائی ہوراں نا ایکسیڈنٹ ہوئی جانا، جیہڑے اپنے دوستاں نال جائی رہنے جاتلاں۔ انہاں جاتلاں نے مقام پر انہاں نا ایکسیڈنٹ ہوئی جانا ہے کوسٹر نال، جیہڑا بہت ہی زور نال ہونا ہے، جس نی وجہ سے انہاں نی پوری کار ڈیمیج ہوئی جانی ہے۔ انہاں نی کار نی حالت ایسی ہونی ہے نا کہ پتہ چلنا ہے کہ اے کوئی ٹین ڈبہ آ جسی چٹی تے رکھیا گیا ہویا ہے یا سٹیا گیا ہے۔ کئی لوکاں نی نظر کھائی جانی کہ یوٹیوب پر ماشاءاللہ او فیمس سن، ہر بندے نے انہاں سلام دعا سی، اچھا طریقہ سی انہاں نا۔ تے اے بھی ہوئی سکنا۔ اللہ تعالیٰ نی طرفوں ایک حادثہ لکھیا سا، لیکن کئی واری آخنے نا کہ انسان کی جیہڑیاں نظراں ہونیاں او کھائی جانیاں۔ میں تاں اے سمجھنا کہ انیس صاحب نظراں نے شکار ہوئی گئے۔ پر میں آخساں کہ نظر وی ریئل ہے۔ اے نظری وی تکو بڑیاں پچھلے دنیں انیس بھائی تعریفاں ہونیاں سی اور بہت اچھا کم انہیں کیتا، کشمیر نی آواز بلند کیتی ہے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تے حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلنے ساتھ ہی ساڑا ولاگ ہوئی گیا سٹارٹ۔ تے پار ساڑا ماشاءاللہ گراں بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے اس نا۔ اج موسم بالکل صاف ستھرا ہے، جس نی وجہ سے ساڑا گراں وی اساں کی اج بہت ہی پیارا نظر آئی رہیا۔ باقی اج نی ویڈیو کی میں ولاگ نہ ہون گیا، میں نیوز آخساں آ۔ سوشل میڈیا نے ذریعے، چاہے او ٹک ٹاک ہے، چاہے فیس بک ہے، چاہے یوٹیوب ہے، چاہے واٹس ایپ ہے، چاہے انسٹاگرام ہے، جس نے ذریعے تساں سنتا ہوسی ہے کہ ساڑے بہت ہی پیارے بھرا، دوست انیس بھائی ہوراں نا ایکسیڈنٹ ہوئی جانا، جیہڑے اپنے دوستاں نال جائی رہنے جاتلاں۔ انہاں نے دوستاں وچ ہونے ایک خامون بھائی اور ایک ہونے حسن بھائی، جنہاں نا تعلق چکسواری سوں ہے اور انہاں نا اپنا وی تعلق چکسواری سوں ہے۔ تساں انہاں نیاں اکثر ویڈیو تکیاں ہوسن، ایک کاراں نال، مہران کار ہونی ہے ماشاءاللہ، اسی انہاں بہت ہی اچھا سجایا ہونا ہے، اس پر انہاں کم کیتا ہونا، اسی موڈیفائیڈ کرایا ہونا ہے اپنی پسند نے مطابق۔ اس کارا پر انہاں کشمیر نے کونے کونے نا سفر کیتا ہونا ہے، اتھا جائی تے ویڈیو بنائیاں ہونیاں آیاں۔ میرپور تاں انہاں اس گڈی پر سفر کیتا ہی ہے، چاہے او ڈڈیال ہے، چاہے چکسواری ہے، چاہے اسلام گڑھ ہے، چاہے میرپور ہے اور چاہے کھڑی شریف ہے، بلکہ اس تو باہر وی چاہے او بھمبر ہے، چاہے کوٹلی ہے، چاہے مظفرآباد ہے، چاہے نیلم ہے، بلکہ کشمیر نا آخری کونا ہے، اس حد تک او اس گڈی پر گئے۔ پچھلیاں تساں انہاں نی ویڈیو تکیاں ہوسن اور تساں او کافی ویڈیو پسند وی کیتیاں سن۔ تے باقی پچھلیاں دیہاڑیاں وچ وی تساں کی انہاں کشمیر نے حالات سوں لمحہ با لمحہ باخبر رکھیا کہ کشمیر چ کیا ہوئی رہیا۔ انہاں واسطے انہاں کی کافی دور دور جانا پیا ویڈیو اپلوڈ کرنے واسطے، کیاں کہ ساڑے اتھے کشمیر چ کوئی سروس کونی سی ہے، اس واسطے اساں کی کافی دور جانا پینا سی ہے ویڈیو اپلوڈ کرنے واسطے۔ تاں انہاں تساں کی دیہاڑی چ چار چار پنج پنج ویڈیو دتیاں ہویاں کشمیر نے حالات کیسے جائی رہے۔ تاں اے ساڑے بہت ہی پیارے پاپا سن، جیہڑا اکثر اپنا سفر گڈی پر ہی کرنے ہونے سن، اور اس گڈی نیاں اکثر او ویڈیو وی لانے ہونے سن، ٹک ٹاک پر، انسٹاگرام پر، واٹس ایپ سٹیٹس پر، یوٹیوب پر اور فیس بک پر۔ اے گڈی انہاں نی پسندیدہ گڈی سی ہے، جس پر انہاں کافی زیادہ ورک کرایا سی ہے، اور تساں وی اس گڈی کافی زیادہ پسند کرنے سو۔ انہاں بہت ہی کم وقت وچ اپنا ناں پیدا کیتا ہے کشمیر اور میرپور وچ، جس واسطے انہاں کی نہ راتاں تکنیاں پیاں تے نہ ہی دیہاڑیاں تکنیاں پیاں۔ مین کہ انہاں واسطے راتاں وی برابر سن اور دیہاڑیاں وی برابر سن۔ ظاہر ہے تساں اگر کسے مقام تک پہنچنا ہے تاں محنت تاں کرنی پینی ہے۔ جتھے اٹھ پسند کرنے آلے ہونے تاں دو ناپسند کرنے آلے وی ہونے، اور انہاں دو ناپسند کرنے آلیاں نی بری نظر انہاں کی کھائی جانی ہے، انہاں نی گڈی کی کھائی جانی ہے۔ تاں او اج صبح جاتلاں جائی رہے ہونے اپنے دوستاں نال، جس نے وچ وقاص بھائی وی ہونے اور اس تو بعد حمود بھائی ہونے اور تیسرے اے آپو ہونے، اے ڈرائیونگ کری رہے ہونے۔ تاں باقی دو دوست انہاں نال کارا وچ ہونے۔ تاں راستے وچ جاتلاں نے مقام پر انہاں نا ایکسیڈنٹ ہوئی جانا ہے کوسٹر نال، جیہڑا بہت ہی زور نال ہونا ہے، جس نی وجہ سے انہاں نی پوری کار ڈیمیج ہوئی جانی ہے، جس نی حالت بالکل ہی رہنی کونی ہے۔ انہاں نی کار نی حالت ایسی ہونی ہے نا کہ پتہ چلنا ہے کہ اے کوئی ٹین ڈبہ آ، جسی چٹی تے رکھیا گیا ہویا ہے یا سٹیا گیا ہے، پتہ چلنا ہے کہ کچرے نا ڈھیر ہے۔ تے میں انہاں نی کار نی حالت تکی نا، تے یقین نہیں ہونا سی کہ اے انہاں نی کار ہے۔ تے باقی دو دوستاں نی انہاں نی حالت کافی زیادہ بہتر ہے، او ہن خطرے سوں باہر ہے۔ تے باقی انیس بھائی واسطے دعا کرو ہے، او بہت ہی بری حالت وچ، انہاں کی ریفر کری اوڑیا نے اسلام آباد پنڈی آلی سائیڈ۔ تے باقی انہاں واسطے دعا کرو کہ اللہ پاک انہاں کی جلد سوں جلد صحت یاب کری جان، او اساں وچ مڑی تے واپس آئی جان، اور اسے طرح ویڈیو بنائی تے اساں کی پیش کرن جسے پہلو کرنے سن۔ اور کوشش کرساں کہ انہاں نے ایکسیڈنٹ نے دو چار کلپ لبھی جان یا تصویراں لبھی جان جیڑیاں تساں نال شیئر کیتیاں جان، اساں کی بھی معلومات ہوئے اور تساں کی بھی معلومات ہوئے کہ انہاں نا ایکسیڈنٹ کتنا زیادہ سیریس ہویا۔ میں گیا انہاں نیاں ویڈیو تکیاں سن ٹک ٹاک پر، پر کوشش کرساں کہ واٹس ایپ وچ کوئی کلپ بنی جان تاکہ او شیئر کیتے جان تساں نال بھی، تاکہ تساں کی انہاں نے ایکسیڈنٹ نے بارے وچ معلومات ہوئی سکے، اپڈیٹ ملی سکے کہ اساں نے پیارے جے دوست انیس اسکواڈ بھائی، جیڑے ٹک ٹاک فیمس نے جناب، انہاں نی گڈی نا ایکسیڈنٹ ہویا تے خود بھی بہت زیادہ زخمی ہوئے۔ بڑا ہی خوفناک حادثہ ہویا جناب۔ اے تکو گڈی فل پریس ہو گئی ہے۔ تے انیس بھائی کی جناب پنڈی جناب انہاں کی ریفر کیتا گیا۔ تے اے انیس اسکواڈ بھائی انہاں نی گڈی آ۔ ایسی جناب کوسٹر نال جناب ایکسیڈنٹ ہویا انہاں نا۔ اے کوسٹر ہے۔ باقی اے انیس بھائی نی گڈی ہے۔ خوفناک حادثہ ہویا انیس بھائی نال۔ انہاں نال دو دوست ہور وی آئے سن، لیکن الحمدللہ او تے بچی گئے، لیکن انیس بھائی نا دس رہے کہ انیس بھائی جناب سیریس حالت وچ نے۔ اس طرح جناب، انیس صاحب کی جیڑا پنڈی ریفر کری رہے ہیں اور انہاں کی دوئی گڈی پہ شفٹ کیتا جائی رہیا۔ ساریاں کی دعاواں نی درخواست ہے، کافی انہاں نی سیریس کنڈیشن ٹھیک نہیں ہے۔ تو باقی تساں کی کلپ تکی تے پتہ لگی گیا ہوسی ہے کہ ایکسیڈنٹ کتنا خوفناک سی ہے، کتنا زور نال ہویا ہے۔ کار نی تاں بالکل حالت ہی کوئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ماسٹر جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اللہ نا شکر ہے، تساں سناؤ؟ اللہ نا شکر۔ تو باقی تساں خبر سنی رہے ہوسو ہے؟ خبر میں کیا ہی بھینا بھرا ہی بایا، میں مسیں تساں تو کوئی 20 اک منٹ پہلے آیا ہاں۔ میں گھر ہی ساں تے دانی میسج کیتا، جی کوئی خبر سنی ہے تازی نویں؟ میں تو کوئی سنی، سویرے گھر ہی ساں۔ اس بھائی پھر انیس اسکواڈ نا جاتیاں ایکسیڈنٹ ہویا۔ اس طرح طریقے نے بایا، اس طریقے نے اے سی ایک آدھ بندہ جڑا وچوں انہاں نے کہ بالکل سیریس ہے، چانس کونی بچنے نا۔ تے ہن پھر مزید آیا کہ دانی تے نہیں لبھا بندہ، ایک دو بندے خبر اے لبھی ہے جڑا نا، دوئے جڑے دو جنے نا، او تقریباً ٹھیک نا۔ ماشاءاللہ جو او دوئے چکساری نے۔ تے جڑا انیس اسکواڈ ہے نا، اس کی کوئی زیادہ لگیاں، اس کی پنڈی دیکھ رہے ہیں۔ تو اس نے تھوڑی جی دعا یہ کرنے، اللہ تعالیٰ اس کی صحت دے۔ تے جڑے حالات نا، او لگنے خراب ہیں۔ اس لیے کیا کہ اساں اس نے زیادہ کلپ تکے، کافی خوفناک سن۔ خوفناک سن۔ لتاں ڈیمیج لگنیاں کافی زیادہ۔ ماسٹر جی، جس طریقے نے گڈی بھجی نا، او چلانے والا بندہ خود سی آپ بھی۔ بس تازی خبر یہ آئی ہے، جنے ساڑے گئے کچھ دو چار یوٹیوبر پنڈی، ثاقب صاحب گئے، تے اس بعد نبیل گیا، نعمان مغل گیا، تے منصور جٹ گئے۔ یہ پہلے جاتنا گئے، جاتنا تو میرپور تکنا سا، ظاہر ہے میرپور نہیں، انہیں پتہ لگا ڈسچارج کری رہے نے پنڈی۔ ہن اتھا پنڈی کی نہیں گئے، تے ایک جنے جانے پہ رستے جی نا، تے حالات واقعات یہ ہے نا، تے زیادہ لوگ یہ ہے جڑی خبراں پوچھنے زیادہ آنے سیریس ہے۔ تے دعا یہ کرنے اللہ تعالیٰ تے، اللہ تعالیٰ اس کی صحت دین۔ تے سارے بھیناں بھراں کے یہ ریکویسٹ ہے، سارے دعا کرے کہ ساڑا وہ پیٹی بھرا آیا، پیٹی بھرا ہے نا، وے پھر بھی اپنے گراں نا، محلے نا، کوئی بھی علاقے نا۔ تے تکلیف ہونی ہے۔ کیاں ایک جوان بچہ آیا، تے اس نی ایج جی عمر ہے، ینگ جی، تے مثلاً 18، 19، 20 سال عمر ہے، کچھ بھی نہیں نا جی۔ تے اس حالت چ جے کوئی اللہ نہ کرے، کوئی مسئلہ بنی جائے تے پچھلیاں تے بھی نقصان، تے اساں سنگیاں تے اساں بھی نقصان ہے۔ کہ جڑے لوگ گڈیاں چلانے نا، انہاں اگے ریکویسٹ ہے، احتیاط کرو۔ کیاں آپو احتیاط کرسو تے حالات ہوسن نا۔ او گڈیاں نی کافی ویڈیو بھی لانے ہونے سن، ذرا انہاں گڈی تیار کرائی ہوئی سی ہے، کافی اچھی تیار کرائی سی، موڈیفائی کرائی سی ہے۔ تے آخنے کہ انہاں کی نظر کھائی گئی ہے۔ نظر کھائی، اے تے حقیقت گل ہے، اس کو نظر ہی کھائی گئی ہے۔ کئی لوکاں نے نظر کھائی جانی کہ یوٹیوب پر ماشاءاللہ وہ فیمس سن، ہر بندے نے انہاں سلام دعا سی، اچھا طریقہ سی انہاں نا۔ تے اس اے بھی ہوئی سکنا، کسے بندے دی خوشی نال بھی لگی سکنی، ضروری نہیں جے کوئی دکھے نال لیسی، خوشی نال بھی نظر لگی سکنی ہے۔ اے ٹھیکیدار صاحب جڑے ساڑے شعیب صاحب نے، انہیں ہی نہیں نظر آئی، ساری دیہاڑی نے کی چمراٹے مارنے نے، انہاں نے کی آخو تے نہیں، او ایک بندہ فیمس سی، تساں تکیا سی۔ اساں نال ملاقاتاں بھی ہونیاں رہیاں، ظاہر ہے کوئی بڑے ایونٹ ہونے سن تاں تھاں نال ملاقاتاں بھی ہونیاں سن، بہت اچھے طریقے نال ملاقات ہونی سی۔ دو پہلے اس کی سدی تے ویڈیو بنائی سی ڈرون کیمرے نی۔ بڑا اچھا بندہ ہے، اچھی زبان ہے، اچھی گفتگو ہے، بچہ بھی چنگا ہے۔ تے دعا ہی کرو بھینو بھراؤ، اللہ تعالیٰ اس کی صحت دے۔ آمین، آمین۔ اتھے ہی چاچے نال گپ ہوئی رہی سی، تے ساڑے بہت ہی پیارے پاپا آئے جی، دانی بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ اگے اساں پچھیا کدھر گئے سو؟ میں اصل تھوڑا جہا معاملات سے جڑا نا، او ذرا تھوڑا بزی ساں۔ تے او کیتے تے جیسا کہ تساں ساریاں کی پتہ ہوسی ہے، انیس بھائی نا ایکسیڈنٹ ہوئی گیا ہے۔ تے اس ٹائم او الشفا انٹرنیشنل نی ایمرجنسی وارڈ وچ ہے۔ تے بہتر ڈاکٹراں نی جڑی ٹیم ہی، او انہاں ٹریٹمنٹ کری رہی ہے، تے نال آپس چ مشاورت کری رہی ہے کہ مزید اگلا رائے عمل کیا کرنا ہے۔ ہن میں تساں کی دسی نہ سکنا، کیونکہ ذرا لو نہیں ہے۔ کلیم نا جڑا نا خطرہ ہے۔ جے اگر تک دساں تساں کی جڑی انہاں نی حالت ہی اس لے تھوڑی جی ڈینجرس ہی ہے۔ دعا کرو سارے بھین بھرا اساں کی تکنے آلے بس کہ بہت زیادہ جڑا نا اللہ تعالیٰ صحت دین، تے بہت زیادہ انہاں کی لگی ہوئی ہے۔ اتھوں ساڑے کوئی پاپے بھی گئے، کوئی اپڈیٹ ملی ہے؟ اصل میں بھی جانا سا تھوڑی دیری جیاں، تے ماڑے کزن بھی گئے تھی تھے، او جانا تھیا سا، لیکن تھوڑے جے پچھلے معاملات سے اس وجہ نال پتہ نہیں، اگلیاں نال مشاورت کری تے پھر اتھوں جانا چاہیے نا کہ اک دم اساں سارے لگے جاساں تو ہسپتال وچ، الشفا انٹرنیشنل ہسپتال وچ اندر نہیں جان دینے کسے بندے کی۔ اس وجہ نال میں آکھیا تھوڑا جہا صبر کری کنو، تے دو چوں گھنٹیاں بعد جے اگر لگے جاساں۔ اس وجہ نال کہ پتہ نہیں بندہ ہسپتال جائے نا، اس نی اپنی فیملی بھی ہے، بقایا یوٹیوبر ہی ہے، بقایا ہور بھی دوست یار ہے، بہت زیادہ پتہ نہیں بندے ہوئی جانے۔ تے ہسپتالاں وچ اتنے زیادہ بندے جان نہیں دینے، الاؤ نہیں ہے۔ جیڑی پل پل نی خبر دوست یار ان باکس کرنے پے، سارا کی سارے رابطے چ آں، او بھیجنے پے۔ انشاءاللہ جیڑی جیڑی خبر ہوسی ہے سارے بھیناں بھرا تک پہنچاساں، خاص طور پر جیڑے ساڑا بھیناں بھرا یو کے نے اندروں کافی زیادہ میسج کری رہے، تے انہاں کی ایہہ گل واساں کہ دعا کرو سارے بھین بھرا، بس تساں نی دعا نی بہت زیادہ ضرورت ہے بھینو بھرو۔ الفاظ ہی منہ چ نکلنے پے کہ کیا ادا کراں، یقین کرو صبح نی جس ٹائم نا خبر سنتی وی ہے، تے یقین کرو اک پریشانی نال لمحہ، جتنے وی یوٹیوبر ساڑے بھرا ہن، سارے پریشان، اک دوئے کی ٹیکسٹ کری رہے، رابطے کری رہے، بس بنی گیا گیا۔ بس اللہ تعالیٰ نی طرفوں اک حادثہ لکھیا سا، لیکن کئی واری آخنے نا کہ انسان کی جڑیاں نظراں ہونیاں، او کھائی جانیاں۔ ماڑا تے، میں تے ایہہ سمجھنا ہے کہ انیس صاحب نظراں نے شکار ہوئی گئے۔ یقین کرو کہ کافی زیادہ انیس صاحب نی ٹک ٹاک پر بھی، یوٹیوب پر بھی کافی زیادہ۔ کیونکہ وہ کافی تیزی نال اپر جائی رہے سن، اس تو بعد انہاں نی گڈی کافی زیادہ فیمس سی ہے ٹک ٹاک وغیرہ پر۔ گڈی ہے۔ تے او تکو گڈی نے کیا حالات ہوئی گئے، سارے واقعات کیا ہوئی گئے۔ میں اصل پرسنلی رابطہ کیتا سا جاتلاں تو، ماڑے دوست تھے انہاں نال، تے انہاں وی بایا کہ حادثہ بہت زیادہ خطرناک ہویا ہے۔ تے ہن اے بعد ہی پتہ لگسی ہے کس طرح ہویا تے کیا حساب کتاب ہے۔ فی الحال وقتی طور پر کسا کی کوئی پتہ نہیں ہے کس طرح لگی ہے، کیا حساب ہے، کیا کتاب ہے۔ بس ایہہ آخی سکنے آں، فی الحال دعا کرو کہ اللہ تعالیٰ صحت دین، تے گڈیاں تے موٹر سائیکل تے ہر چیز اچھا جانی رہی۔ اچھیاں جانی رہی۔ اچھا، اتھوں انہاں میرپور سوں اسلام آباد ریفر کیتا ہے، تے کیا انہاں آخیا؟ کیا اصل بنے؟ پتہ نہیں کیا ہونا، جڑا کوئی سکین ہونا ہے نا بڑا، آئی تھنک دماغ نا ہوسی، کس نا ہوسی، مجھے ذہن آنے سن کہ بے ہوش سن او۔ انیس صاحب کی جنہاں ملیا نا ایکسیڈنٹ ہویا، وہ بے شک ہوش وچ نہیں ہے، کیونکہ انہاں نے اک جس اگر تکو نا فوٹو جڑے ساڑے کول آئے وے نا، انہاں چ لت تے اک بانہہ جڑی ہے نا، او لت کافی ڈیمیج لگنی ہے، پتہ لگنا او الگ ہوئی وی ہے۔ نہ بھجی وی لگنی ہے۔ او ہے۔ تے او زیادہ، او جڑا نا، او نال انہاں کی آئی تھنک مکی لگنا ہے کہ سرا نی جڑی سٹ لگی وی ہے، نال نکا کی لگی وی ہے۔ ماڑے خیال ہے کیونکہ او پتہ نہیں بندہ سکرین نہ لگے یا کوئی اس طرح ہویا۔ اصل جڑی سائیڈ لگی ہے نا، او انیس صاحب نی جڑی گڈی کی اوہ سائیڈ سی ہے۔ او سائیڈ لگی ہے نا۔ تے ہن تساں تکو جس طریقے نال کوسٹر کھلتا وا، تے گڈی جس طریقے نال اگے گئی وی ہے، تے پتہ لگنا کہ بہت زیادہ ٹکر سپیڈ نی ہوئی ہے۔ جس طریقے نال کوسٹر کی لگی وی ہے، کوسٹر ڈیمیج ہویا وا۔ ہلے میران آخو اس طریقے نی اس نے سیفٹی کونی ہے، کوسٹر تے ایک مضبوط چیز سی نا، او اتنا زیادہ ڈیمیج ہویا۔ بس کوئی لوک آخنے سے مچھ یونیورسٹی نی بس سی، لیکن نہ، نہ، دوا سواریاں والا۔ اے سواریاں والا کوسٹر آ۔ تے بس دعا، لاسٹ پر یہ گل باساں کہ دعا نی ضرورت ہے، دعا سارے بھین بھرا کرو۔ بس دعا اس طرح کم دیسی ہے تو دعا دیسی ہے، بقایا کوئی چیز کم نہیں دینی ہے۔ تکنے والے عوام پاکستان نا ایک سب تو بڑا اسپتال ہے الشفا انٹرنیشنل، جتھے انہاں ٹریٹمنٹ جاری ہے۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ کا شکر، تساں سناؤ، ٹھیک ہے؟ الحمدللہ۔ سو سوشل میڈیا نے ذریعے سنتا ہوسی کہ انیس بھائی نا ایکسیڈنٹ ہوئی گیا ہے۔ بالکل، بالکل۔ میں دراصل ستا سا، سویرے سویرے نوید کال کیتی، اس دسیا تو بڑا دکھ لگا۔ اور اساں نی دعا ہی ہے کہ اللہ تعالیٰ اس کی جلد جلد صحت یاب کرے۔ آمین۔ کنڈیشن بہت سیریس سی اس نی۔ اتھوں بھی ہڈی جڑی سی، او باہر آئی گئی سی، جڑے میں ویڈیو تکیاں جڑیاں اس طرح۔ تے جڑی اے آلی ہڈی ہے، اے بھی ادھروں باہر ہوئی گئی سی۔ اس جا لگی سی کافی۔ پر اساں دعا کری سکنے آں۔ تے غوری صاحب اتھا طور موجود سے، ٹھیک ہے، او سارا کچھ ہن پہلے پمز ہی کھڑیا نے، اتھوں مڑی شفا چ کھڑیا نے ہن۔ بس اساں دعا ہی کرنے آں۔ تے خامون بھائی نال بھی رابطہ ہویا سا، خامون بھائی بچی گئے۔ جیہڑے دوئے بھائی ہور سے، او وی تھوڑے جے سیریس، انہاں کی سرا کی لگی۔ اچھا۔ ٹھیک ہے۔ اے ماڑے خیال اگے بیٹھے سن دوئے، تے امون پچھے بیٹھا سی۔ نال جیہڑا نہیں نا لگی سائیڈ، انیس آلی سائیڈ لگی نا، انیس آلی سائیڈ لگی، تو کنوں سال ویڈیو وی تکی ہوسی تساں۔ تے بس اے اک حادثہ ہی ہونا، پر میں آساں کہ نظر وی ریئل ہے۔ اے نظری وی تکو بڑیاں پچھلے دناں انیس بھائی نی تعریفاں ہونیاں سی اور بہت اچھا کم انہیں کیتا، کشمیر کی آواز بلند کیتی ہے۔ بڑے معاملات دی زندگی نے حصہ ہے، آزمائش اللہ تعالیٰ نی طرفوں۔ تے اساں سارے کی صبر کرنا چاہیے نا اور دعا کرنی چاہیے۔ تے باقی تساں سارے دوستاں یاراں نے ریویو بجھے ہوسن، جیہڑے ایہہ دعا کری رہے کہ اللہ پاک انہاں کی جلد تو جلد صحت یاب کرے، اور ایہہ آخی رہے کہ انہاں نا ایکسیڈنٹ جیہڑا ہویا نا، او بہت ہی زیادہ سیریس ہویا، اور سب ایہہ گل کری رہے کہ انہاں کی نظراں کھائی گئیاں۔ تے باقی ساڑی دعا وی انہاں نال ہے، اللہ پاک انہاں کی جلد تو جلد صحت یاب کرے اور مڑی تے او واپس اچھن ہے تے اور پیاریاں سو پیاریاں ویڈیو ناظرین کی اور اساں کی دسن ہے، کیونکہ انہاں نیاں ویڈیو ہر اک بندہ پسند کرنا ہے۔ تے باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تے معاف کریا۔ بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔ باقی تساں کی نال نال اپڈیٹ دینے رہساں انہاں نے ایکسیڈنٹ نی۔